السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ امید کریساں کہ میرے تمام چاہوݨ والے دوست ٹھیک ہوسن، خیر خیریت ہوسن۔ تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل مجید چولستانی، میں عبدالمجید۔ دوستو، اڄ دا ولاگ تھوڑا جیہا خطرناک ہے، افسوسناک ہے، اللہ معاف کرے۔ تہاکوں ݙکھیساں دوستو، میرے نال رہسو، ویڈیو اینڈ تک ݙیکھسو تے مکمل ویڈیو ݙیکھسو، سبسکرائب کریسو، لائک کریسو اور کمنٹس میں اپݨی رائے ضرور ݙسیسو۔ دوستو، میں اڄ اے تساں ݙیکھدے پئے وے، اے سڑک آندی پئی ایندے تے میں ہل مریندا کھڑاں، ایکوں سدھا کراں ہاں تے ٹریکٹر جیڑھا ہے نا، اے تساں نال ول ݙیہدے پئے وے، کرین نال جھری لڳی پئی ہے۔ اے نال نال پاݨی وچ کھڑے جھری لڳی پئی ہے۔ اے اتے بن سڑک دا ہک میں سدھا کریندا پیا ہاں تے ٹریکٹر لہہ ڳئے جھری دے وچ۔ او میں تہاکوں ݙکھینا کہ کیویں لتھا ہے تے ول کیویں کڈھݨا ہے۔ تے ݙیکھو کیا بݨی۔ اے دوستو کھڑے ٹریکٹر، کھڑو میں تہاکوں بیک کیمرے نال ݙکھینا کہ ایویں مزہ نہیں آندا پیا۔ اے ݙیکھدے ہو دوستو، اے ٹریکٹر ہن جھری چ پچھلے ٹائر ٻیٹھا پیا ہے، اے سارا ہی پسیل ماری کھڑا ہے۔ تے اے جیڑھا کھݙا ہے، اے تقریباً کرین نال لڳا ہے، 5 توں 6 فٹ چھکا ہے۔ اللہ نہ کرے اگر ایندے چ آ ڳئی تے مسئلہ بݨ ویسی ڈھیر سارا، تے کرین توں بغیر نکلݨی کائنی گݙی۔ اے ہݨ ایندی کوئی ترکیب سوچیندے سے کہ اے کڈھݨی کیویں ہے۔ ایں بن دے اتے کڈھݨی ہے۔ اے جھری ہے ایݙو اڳوں ساری، اے اتے بن ہے، ایندے اتے ہل پتلا پتلا مار تے ول ایندے کرہا مار تے سڑک سدھی بݨ ویسی۔ اے ہیں واسطے کریندے پئے ہاسے تے اے نواں عذاب بݨ ڳیا۔ اے ہݨ پتہ نہیں کیا بݨدی ہے۔ اے ݙیکھدے پئے وے ٹریکٹر، اے ٹائر ٻیٹھا پئے وچ جھری دے وچ۔ ایݙو پاسا اتنا اچا ہے، اے ہݨ اساں ایں ترتیب کیتی ہے کہ ایݙو ایں ٹائر تلے مریندے سے کھݙا۔ اے ٹائر تلے ٻہہ ویسی، گݙی سدھی تھی ویسی، ول زور لویسوں، پتہ نہیں کیا بݨدی ہے۔ دعا کریسو کہ اللہ کرے یار نکل آوے۔ جھری چ ونڄ پئی تے بڑا مسئلہ خراب بݨ ویسی۔ ول نکلݨی کائنی۔ اے گݙی ہن ساری ٻیٹھی پئی ہے۔ موبائل تے میں نظردی، لیکن تقریباً ڈھیر ساری ٻیٹھی پئی ہے۔ چلو ہݨ ایکوں ساݙے نال نال رہو، ویڈیو کوں اینڈ تک ݙیکھسو۔ ایکوں ݙیکھدے ہیں کڈھیندے ہیں کہ کیویں نکلدی ہے۔ میرا سوہرا آ ڳیا سی، ڳئیں ݙیکھݨ کیتے۔ اوکوں چھوڑݨا پیا، میں اوکوں کھلارے جا پھیرے لا کے بھالے نوں سدھا کر کے بربادی تے پھر بھالے آوے۔ صحیح ہے۔ بھالا بنا تے وینا تے ول اتوں آوے نے۔ بھائی، پہلے کیا کرنے؟ او یار، او کہیں لڳی۔ ہݨ یار۔ اڳوں پئی رکھ۔ کوئی نہ۔ ہݨ اڳوں ٻئی رکھوں۔ منڈھی پھس ڳئی تے کم ہݨ خراب ڈھیر تھی ڳیا۔ اوئے ٹریکٹر اے نہیں کھندا۔ ہݨ کپاہ دے ٻوٹے کوں تلوں ایہو ملے تو ٻوٹو رہندا وا جیڑھا آپاں پاݨی۔ جے کوئی ول کڈھݨا ہے تاں کڈھ گھنو۔